ہک روایت اچ آندے، حضور صلی اللہ علیہ وسلم ہک ڳلی اچ آندے پن تے ٻال بھریا ودا ہا مٹی اچ، گرد و غبار ہے، تے ٻچے دے سر اچ مٹی ہے، کپڑیاں اتے ددڑ ہے۔ فرمایا، بالکل جیویں مٹی بھنبھوت۔ تے عربی لجپال نظر فرمائی ہے، تہاݙے میݙے نبی ٻچے کوں اشارہ کیتے، قریب آئے، ساݙے نبی ٻال کوں سینے نال چا لائے، متھا چمے نے۔ صحابہ پچھدن، آقا، بھریا ودے مٹی اچ، آقا، گرد و غبار ہے۔ فرمائے نے، صحابہ، ایں ٻچے نال میکوں ݙاڈھا پیار ہے، جو ایہو ٻال میݙے حسین دا یار ہے۔ فرمائے نے، میں خود ݙٹھا ہئی، میݙے حسین دے نال ٹردا ہئی، یاری اس، جتھے میݙے معصوم حسین دے قدم لڳدے ہن، ایہو ٻال حسین دے قدماں دی خاک چا تے بوسے پیا ݙیندا ہئی۔ فرمائے نے، جیڑھا حسین دا یار ہے، میں محمد کوں اوندے نال ݙاڈھا ہی پیار ہے۔ سݨو، تساں آکھسو نبی سئیں راضی، میں تہاݙے کولوں پچھداں کہ حضور علیہ السلام جݙݨ معراج شریف تے ڳن، حدیثاں گواہ ہن، سدرۃ المنتہیٰ تے جبریل کھڑ ڳئے۔ تے نبی سئیں فرمایا، جبریل ڄل۔ او آہدے، آقا، میݙی ایہا انتہا ہے، اڳوں تساں ڄاݨو تے تہاݙا خدا ڄاݨے، میکوں اجازت۔ فرمائے نے، جبریل، کیوں نہیں ڄلدا؟ آقا، ہک وال دے برابر ونڄاں تاں میݙے پر جل ویسن۔ اگر یک سر موی برتر پرم، فروغ تجلی بسوزد برم۔ حضور علیہ السلام نے فرمایا، جبریل، سݨ گھن، جے تیݙی انتہا ہے، میݙی اتھوں ابتدا۔ جے تیݙا سفر اتھائیں مکدا پئے، ساݙا شروع ہے۔ معلوم تھیندے جتھے نوریاں دے سردار دی انتہا تھیندی ہے، آکھو آمنہ دے لال دی اتھوں ابتدا تھیندی ہے۔ فرمائے نے، جبریل۔ جی آقا۔ ساݙے نبی فرمایا، جبریل، کوئی تمنا ہووی، کوئی آرزو ہووی، کوئی ڳالھ ہووے تاں ݙس، میں بارگاہ رب لم یزل اچ عرض کریساں۔ جبریل آکھے، میݙی ہکا تمنا ہے، میݙی طرفوں اکھائے چا۔ جبریل، کیڑھی؟ اتھائیں محدثین فرمیندن، جبریل آکھیا، ڳالھ اوہا کراں جیندے کرݨ نال میݙا نبی خوش تھی۔ تے جبریل تاں ڄاݨدا ہے، جبریل آکھیا، ایں نبی کوں امت نال ݙاڈھا پیار ہے، نبی دے امت دے بھلے دی ڳالھ کراں، راضی تھی پوسی۔ تے جݙݨ مصطفیٰ راضی تھی ڳیا، خدا ہی راضی تھی ڳیا۔ جبریل آکھیا، کملی والیا، میݙی تمنا ہے، جݙݨ قیامت آلے ݙیہاڑے تہاݙی امت پل صراط توں لنگھݨ پووے، تہاݙی امت دی واری آوے، اللہ رب العالمین کوں میݙی طرفوں عرض کراہے، رب میکوں حکم چا ݙیوے، اللہ اجازت چا ݙیوے، رب العالمین میکوں اجازت ݙیوے، میں پر چا وچھاواں۔ میں آہداں پل صراط تے میں پر وچھاواں، میݙے پر ہوون، تیݙی امت دے پیر ہوون۔ میݙے پراں توں تہاݙی امت گزرے، میݙے پراں توں تہاݙی امت گزرے۔ سید المرسلین ݙاڈھے راضی تھن، فرمائے نے، جبریل، میݙی امت دے بھلے دی ڳالھ کیتی ای، میں محمد تیݙے واسطے دعا منگداں۔ میکوں راضی کیتے ای، ہیں واسطے فرمایا، قیامت آلے ݙیہاڑے جیلے ساݙے نبی دی امت گزرسی تے سید المرسلین فرمیندن، میں پل صراط دے اڳلے کنارے تے کھڑ کے تے میں دعا منگساں، رب سلم امتی، مولا میݙی امت کوں سلامتی نال گزاریں۔ میݙی امت کوں۔ عربی لجپال دعا منگسن، جبریل پر وچھیسی۔ ٻولو جبریل۔ تے قبلہ مولانا شاہ احمد رضا خان بریلوی کوں وجد آ ڳیا۔ فرمائے نے، احمد رضا ہݨ ݙردا کیوں ہیں؟ رضا پل سے اب وجد کرتے گزریے، رضا پل سے اب وجد کرتے گزریے، کہ ہے رب سلم صدائے محمد۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، اے وی میں عرض کر ݙیواں، مولانا شاہ احمد رضا بریلوی تھیں ٻولن۔ آپ فرمیندن، ساکوں جبریل دے پراں دی کیا لوڑ ہے؟ فرمیندن، جبریل دے پراں دی۔ فرمیندن، احمد رضا، بے شک جبریل پر وچھاوے۔ تے جبریل کوں آہدن، سݨ گھن، بے شک توں جبریل ہیں، میں نبی دا غلام ہاں، توں پر وچھاویں، میں تیݙے پراں اتے قدم نہ رکھیساں۔ فرمیندے، میں نبی دا غلام ہاں، جیلے پل صراط تے قریب آساں، ایہو جئیں چھلانگ مریساں، ایہو جئیں اݙکاری لیساں، تیݙے پر اورہوں رہ ویسن، میں پرہوں ہوساں۔ فرمیندن، رضا پل سے گزارو کہ راہ گزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر۔